جڑا رب دی مننے تے رب نو مناوے تقدیر موڑے فقیر اس نو آدھے کپڑا نپیڑے تے ڈنگیاں مسیطاں تے رخ موڑ چھوڑے فقیر اس نو آدھے کپڑا نپیڑے تے ڈنگیاں مسیطاں تے رخ موڑ چھوڑے فقیر اس نو آدھے اور ہتھی سب دا چابک تے کٹی تے بے کے بجا چھوڑے گھوڑے فقیر اس نو آدھے جڑا رب دی مٹی نو کمر بھائی آدھیں دوبارہ تے تسی بھی دوبارہ سبحان اللہ کو جڑا رب دی مننے تے رب نو مناوے تقدیر موڑے فقیر اس نو آدھے جڑا رب دی مننے تے رب نو مناوے تقدیر موڑے فقیر اس نو آدھے کپڑا نپیڑے تے ڈنگیاں مسیطاں تے رخ موڑ جھوڑے فقیر اس نو آدھے اور ہتھی سب دا چابک تے کٹی تے بے کے بجا چھوڑے گھوڑے فقیر اس نو آدھے جڑا رب دی جنت نو مٹی تے بے کے جی میں میچ چھوڑے فقیر اس نو آدھے انتہائی خوبصورت نواز کے مالک سناخان رسول ان دلیب گلستان رسالت امام بھائی طارق عزیز مدنی صاحب آپ سے التماس گزار ہوں بارگاہ خیر الانام کے اندر 5 منٹ کی حاضری پیش کریں گے، اس کے بعد درود و سلام ہوگا۔ 5 منٹ کی حاضری ہے ان کی، محبت سے سماعت کریں گے۔